سلام كبرات تخاتلتي نحجاب استدالو زيناتات اب اديس ابا زغاطمه حدغ بارع اب سويزرلاند تفريد زلو ايرتراوي امريكا مس كينيا بغداي اثيوبيان سومالين مزتايا منستر زينا ايرترا بزعبا متتاو اب غدايات كالوت هاغرات زوصو مغلصي اب اسرائيل تراي زلو انفلونزا يعوافن كالن زدسس كخونيو ناي ودر تخاتلتي اذا چانل نمخوان دما سبسكرايب كتغبرو بخبري يعدمكم اب كتم اديس ابابا كبابك ارانيو بزغاطم حدغ بارع ابو مسر بعت دقو هيوت كمسانه بيتسب غليصم بسنكت حدغ بعل بيتان اددقان سينا مسغول 10 ورح غوالا بهيوتنا يسترفت امثال ارغا حو زخونه ابراهام ارغا نمع كان زينا بي بي سي كم زغلصو بسنكت زحزن حدغ حمشت ابالات حنت سدرا بيت كم زموت حبيرو ابتت حدغ زغاطملو مشت اب كولفيك ارانيو تباهيلا بزصواع كبابي مبرهات كم زينبرن اب غزاتهم قدايات شمعنا برها كم زمسين تزاريبو نسقصيلو حفتي بفحم مغب تبسل نيرا بعل بيتا مسحنت غولم اب صوفا بغوبو كوين نيرو نتحجي به وز ترفت غوالا خططبو مساته ودق اسوسيدوا بمبال ابت اوان زنبره كونتات يزحبر اتا اد غوالا خططبو نمدق اس مساته وت هند بدق اس مسوسدا اتبارع حو كم زغاطميو از حواز زرب اتبارع حو مسغاطمه غورابتات حغاغيزوم اد مسغول 10 ورح ولادا خدحنوا كنت خالو نايت ابون 4 دقن هيوت غن كدحن كم زي كاله تغليصلا ابتي عرب زغاطمه حدغ بارع حوي 5 سبات كم زموتو نبي بي سي زرغاغص حلاف ركب حزبي امرارحا كوميشن بارعن حدغان كتما اديس ابا غلولت گيتانه مبغسنا يتحدغاغينا يصاري زلو كبل حبيرلا حلافي بيت صحفت غدايات وصاي امريكا انتوني بلينكن اب اثيوبيا بزعبا زلو كونتاتن اب غدايات تتزوبان مس بريزيدنت كينيا اوهور كينياتا كمزتو يتغاليصو بلينكن اوهورن اب هاغرات اثيوبيان سومالن زلو كونتات حويسو اب غدايات قرنا افريقيا كمستزراربيو تحبير زلا اب تزته اتي اب اثيوبيا زكاي زلو كينات بزملكت كمستزراربو منستر وصاي غدايات امريكا اب زوصو مغلص تقيسو ات مغلص كمزحبرو اتي اب اثيوبيا زكاي زلو كينات نمفتح بقلطف تخسد دو كبل زفصم غفعتاتن تحسات سباو مسلاتن دو كبلون اتكوينات بزته فتح كركب نمغبر بلينكنن اوهرن تزراريبم አለው يزبل اتكوينات تغاديدو ابز قصللو ابز حلف ورحي حيلታት ትግራይ ናብ ከተማ አዲስ አበባ ተቃሪቦም ዝነበሩ ኮይኖም መንግስት ኢትዮጵያ ግና ኣብ ቀረባ እዋን በዘካየዱ ወፍረታት ተታሒዞም ንዝነበሩ ከባቢታት አምሓራን ዓፋርን ከምስተቆጻጸረ ክገልጽን ከሎ ሓይልታት ትግራይ ግና ንሰላማዊ ፍታሕ ዕድል ንምሃብ ብድልየቶም ናብ ትግራይ ከምስተመልሲዮም ዝገልጹ መንግስት ኢትዮጵያ ሰራዊቱ ናብ ክልል ትግራይ كم زيئتو ابز حلفه سمون زغلص خوينو منغست امريكان ودو حورات هاغراتن دما بحيلታት تግራይን መንግስት ኢትዮጵያን ዝተወስደ ስጉምታት በመንአድ ዘተ ከጅምር ያምጽውዓም حلفي ቤት ጽሕፈት ሚኒስትር ጉዳያት ወጻይ አሜሪካ አንቶኒ ብሊንከን ኣብቲ ሕጂ ምስ ፕሬዝዳንት ኬንያ ኡሁሩ ኬንያታ ገይርዎ ዘሎ ርክብ በፕሬዝዳንት ኬንያታን ፍሉይ ልኡኽ ሕብረት አፍሪካ ኦሉሴጉን ኦባሳንጆን እቲ ጎንጽ ብሽምግልና ክፍታሕ ዝግበር ዘሎ ጻዕሪ አሜሪካ ከም እትድግፎ ገሊጽላ እቲ ኩናት ሰላማዊ ፍታሕ ክረክብ ንምግባር ናብ አዲስ አበባን መቐለን ተመላሊሱ مسمرحت كلتي وغنا ززته ابو سانجو بزعبه زرخه بملسغنا زرزر حبريتا اي غلصن بسنكتي كابز جمر لعل حد عمد زقصرو كينات بشحد زقصر سبات هيوتهم كم سانو زغمت كوينو مليونات كبيت نبرتهم كم استفناقلون بمايتا شحد زقصر سبات دما ابጫፍ عصبو كم زلون صبصبات ود حورات هاغرات يردو نغداي سومال بزملكت دما مرحت كللن فدرالن سومال ناي بيت مغرن بريزيدنتاون مرጫ بقلطف كايدو خم زغبا انتوني بلينكن مزرابو ات مغلص حبيرو بتوسخ بريزيدنت فورماجو نقدم مينستر حسين روبلي كاب حلفنت نمئقاد مفتانو امريكا كمتقاومن كلتيون وغنات غونص كاب زغادو تكبارات كوقطبن كم زتحساسبه تغاليصلا بسوني بريزيدنت فورماجو اتقدم مينستر سلطانو بزي اغباب تطقيمون مريت منغست وسيدن بزبل كس زغبرل زلو مرمرا كساب زودا كاب حلفنته اغيدو ونيرو قدم مينستر روبلي بوغنو اتقدا فتن علوا منغستي بمبال نتوسانه كم زي قبلون ابسرحو كم زقصلن غليص نيرو اتي منغو كلتيوم عبيت مرحت زتفطرو وتردما ناب غونص خيمرحي تسغي زلا كالي مستياب زوان اب قرن افريقيا زلو كونتات بزتحز منستر زينا ايرترا يمانه قبر مسقل مستياب زوان زلو ناي قرن افريقيا كونته يامرو اوشطاو غدايات هاغرات متتتاو ايقبلني بمبال اوشطاو غدايات متتتاو زلو تقاوم غليصو ازي كمزيلن كله دما حجون امباسا امريكا اب اثيوبيا ناب اثيوبيا زركبو زيغاتات امريكا زغنع ناي مطنققتا ملእخت ام حلاليفو ابتي امباسا زرغيحو زلو
መጠንቀቕታ ኸኣ ዜጋታት ኣሜሪካ ካብ ኢትዮጵያ ብሰንኪ ዘሎ ጸጥታዊ ስግኣታት ብህጹጽ ክወጹ ኩነታት ከኣ ካብ ትጽቢት ወጻኢ ብዝኾነ መልክዕ ክቀያየር ስለ ዝኽእል ማዕረፎ ነፈርቲ ኣዲስ ኣበባ ቦሌ ይሰርሓሉ ኣብ ዘሎ ግዜ ንግዳውያን መንገዲ ኣየራት ይበራሉ ኣብ ዘለዋ እዋን ካብ ኢትዮጵያ ክወጹ ጻውዒት ኣቕሪቡሎ ከም ዝፍለጥ ኤምባሲ ኣሜሪካ ኣብ ኢትዮጵያ ሓይልታት ትግራይ ናብ ከተማ ደብረ ብርሃን ቀሪቦምሉ ካብ ዝነበረ ግዜ ጀሚሩ ብተደጋጋሚ ዜጋታት ኣሜሪካ ካብ ኢትዮጵያ ክወጹ መጠንቀቕታ ከመሓላልፍ ይጸኒሑ ኣብ ዝሓለፈ ወርሒ ትሽዓተ ኣብ ስዊዘርላንድ ኣብ ቤሌን ዞና ብትበሃል ዓዲ ኣብ ልዕሊ ሓደ ንሰበይቱ ህይወታ የሕሊፉ ዝብል ክሲ ቀሪበሉ ዝነበረ ኤርትራዊ ዝተዋሃበ ፍርዲ ናይ መወዳእታ ውሳነ ተዋሂብዎ እቲ ጉዳይ ተዓጽዩ ከም ዘሎ ሓንቲ ላ ሪጅን እትበሃል ብቋንቋ ጣልያን ጽሑፋት እትዝርግሕ ማዕከን ዜና ኣፍሊጣላ እዛ ማዕከን ገሊጻቶ ከም ዘላ ኸኣ እዚ ወዲ 40 ዓመት ዝኸውን ኤርትራዊ ተቐማጠ ስዊዘርላንድ ቅድሚ 4 ዓመታት ኣብ ዓመተ 2017 ንበዓልቲ ቤቱ ካብ 5 ደርቢ ደፊኡ ህይወታ ኣስኢንዋ ተባሂሉ ድሕሪ መኽሳሱ ፍርዲ ምስተውሃቦ ይግባይ ኢሉ እኳ እንተጸንሐ ኣብቲ ናይ ይግባይ ቤት ፍርዲ እቶም ፈራዶ ነቲ ጉዳይ ኣጥቢቖም ብምሓዝ ተወሳኺ 2 ዓመት ፍርዲ ብምሃብ ብሓፈሻ ን18 ዓመታት ማእሰርቲ ክፍረድ እንከሎ ንነፍሲ ወከፍ ዘዘኽተሞም 2 ቆልዑ ድማ 50,000 ፍራንክ ክኸፍል ካብ ስዊዘርላንድ ተሰጊጉ ን15 ዓመታት ናብቲ ሃገር ከይኣቱ ዝተዋሃበ ፍርዲ ሙሉእ ብምሉእ ጸዲቑ እቲ ጉዳይ ተዓጽዩ ከም ዘሎ እታ ነዚ ዜና ዘርጊሓ ዘላ ማዕከን ጸብጺባ እዚ ይኹን እምበር እዚ ፍርዲ ጸዲቑሉ ዘሎ ዜጋ ክሳብ መወዳእታ ፍርዲ ዝወሃቦ ንጹህ የክብል ከም ጽንሐ ኣብቲ ፍርዲ ዝተዋሃበሉ ዕለት እውን የዒንቱ ብንብዓት ተሓጺቡ ንሱ ከድሕና እምበር ህይወታ ከስእና ከም ዘይሓሰበ ከድሕና እውን ከም ዝፈተነ ብምዝራብዩ ንጹህ የኢሉ ነፍሱ ከም ዝተኸላኸለ ክግለጽ እንከሎ እቲ ፍርዲ ግን ሓሊፉ እቲ ጉዳይ ተዓጽዩ ከም ዘሎ ተገሊጹ ብመሰረት ኣብዛ ማዕከን ተጻሒፉ ዘሎ ሓበሬታ ኸኣ ጠንቂ እቲ ዘጋጠመ ሞት ተኣደ ዘስዓበ ፍጻመ ቅንኢ ከም ዝነበረ ጠቒሳ እያ ትርከብ በዚ ሕጂ ተዋሂቡ ዘሎ ፍርዲ መሰረት ከኣ እቲ ድሕሪ ማእሰርቱ ንስዊዘርላንድ ን15 ዓመታት ከይኣቱ ዝብል ፍርዲ ናብ ናይ ሸንገን ዳታ ዝኣቱ ብምዃኑ ንኻልኦት ሃገራት ሕብረት ኢሮጳ እውን ዘጠቓልል ክኸውን ከም ዝኽእል ተገሊጹሎ ኣብ ሃገር እስራኤል ተኸሲቱ ዘሎ ምልባዕ ኢንፍሉዌንዛ ንምቁፅጻር ብዓሰርተታት ኣሽሓት ዝቑጸሩ ታኪን ይቕተሉ ከም ዘለዉ ተገሊጹ ዛጊት በቲ ሕማም ልዕሊ 5,000 ሰገምቲ ዕዋፍ ማይ ኣብ ሕዛእቲ ተፈጥሮ ህውላ ሞይቶም ኣለዉ ሚኒስትር ኣከባቢ እስራኤል ታማር ዛንደንበርግ ኣብ ዝሃበ ርእይቶ ኣብ ታሪክ እስራኤል ንእንስሳ ዘገዳም ዝሓየለ ጉድኣት ክብል ነቲ ኩነታት ገሊጽዎ ሓረስቶት እውን ፍርቂ ሚልዮን ዝኾነ ደርሁ ክቆትሉ ክግደዱ እንከለዉ ኣብ ቀረብ እንቋቑሖ ሃገር ሕፅረት ከየጋጥም እውን ተሰጊኡሎ ዛጊት ናይቲ BH5N1 ዝፍለጥ ቫይረስ መልከፍቲ ኣብ ሰባታይ ተመዝገበን እንተኾነ ግና ቀዳማይ ሚኒስተር ኔፍታሊ ቤኔት ብሶኒ ምስ ኣማኻሪ ሃገራዊ ድሕነትን ካልኦት ክኢላታትን ተራኺቡ እቲ ቫይረስ ናብ ሰባት ዘይመሓላለፈሉ መንገዲ ንምውሓስ ከም ዝተመያየጠ ተገሊጹ ምስተን ዝተለኽፋ ዕዋፍ ቅርበት ዝነበሮም ሰባት መከላኸሊ ሕክምና ይወሃቦም ኣሎ ሽሕ እኳ ካብ ዕዋፍ ናብ ሰባት ናይ ምሕላፍ ተኽእሎት ትሑት እንተኾነ ካብ 2003 ንድሓር ኣብ ሙሉእ ዓለም 456 ሰባት በቲ ቫይረስ ተለኺፎም ከም ዝሞቱ ጸብጻባት ውድብ ጥዕና ዓለም ይነግር ሕዛእቲ ተፈጥሮ ሁላ መስሕብ በጻሕቲ እኳ እንተነበረ ብሰንኪቲ ኩነታት ካብ ዝሓለፈ ሰሙን ጀሚሩ ተዓጺሎ ኢንፍሉዌንዛ ኣዕዋፍ ብባህሪ ኣብ ሳገምቲ ኣዕዋፍ ማይ ዝርአ ኮይኑ ምልክታት ኣየርን እዩ ዘቤታውያን ኣዕዋፍ ግና ኣዝየን ተነቀፍቲ ኮይነን እቲ ቫይረስ ምስ ዝርአ ኸኣ እተን ክልከፋ ዝኽእላ ኩለን ኣዕዋፍ ክቕተላ ይምከር نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعخم